تنگواڻي جي ڳوٺ سڀاڳو ملڪ ۾ ڪرنٽ لڳڻ سبب نينگري فوت ٿي وئي آهي، پنجن ورهين جي جنت کي تار مان ڪرنٽ لڳو، جنهن سبب فوت ٿي وئي آهي، گهر ۾ ڪوهرام مچي ويو آهي. خبر جي حوالي سان ناظرين هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪندا رهون يا افسوسناڪ خبر اوهان سان شيئر ڪري آيون تنگواڻي کان تنگواڻي جي ڳوٺ سڀاڳو ملڪ ۾ ڪرنٽ لڳڻ سبب نينگري فوت ٿي وئي آهي، پنجن ورهين جي جنت کي تار مان ڪرنٽ لڳو، گهر ۾ ڪوهرام مچي ويو آهي. خبر جي حوالي سان ناظرين هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪري آيون افسوسناڪ خبر آهي معصوم ٻارڙي ڪرنٽ لڳڻ سبب فوت ٿي وئي آهي تنگواڻي جي ڳوٺ سڀاڳو ملڪ ۾ ڪرنٽ لڳڻ سبب معصوم نينگري فوت ٿي وئي آهي پنجن ورهين جي جنت کي تار مان ڪرنٽ لڳو گهر ۾ ڪوهرام مچي ويو آهي. خبر جي حوالي سان ناظرين هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪندا هلون ته پنجن ورهين جي جنت کي تار مان ڪرنٽ لڳو جنهن سبب گهر ۾ ڪوهرام متل آهي. تفصيل معلوم ڪنداسين علي رضا سرڪي اسان سان لائين تي موجود آهي جي علي رضا اپڊيٽ ڪجو وڌيڪ ڇا تفصيل آهن. جي علي رضا. جي بلڪل تنگواڻي ڀرسان ڳوٺ سڀاڳو ملڪ ۾ پنج ورهين جي معصوم نينگري جنت نور حسن ملڪ بجلي جي تار مان ڪرنٽ لڳڻ سبب فوت ٿي وئي. معصوم نينگري جو لاش گهر پهچڻ تي گهر ۾ ڪهرام مچي ويو جڏهن ته واقعي کانپوء ڳوٺ ۾ سوڳ وارو ماحول ڇائجي ويو. جي. اپڊيٽ ڪرڻ لاء اوهان جي وڏي مهرباني.